اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطیبین الطاہرین اما بعد. ناظرین محترم، سلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اولا خداوند متعال اقبل لاکھ لاکھ شکر بیت کی یا خداس توفیق شزدے بس. ناظرین کن انتال ارتقفیت دی برنامہ پو جاری و ساریوت دیرنگ ینگ چند سوالات کا تو کھرے انتی خدمت لا حاضر سوں سے ودی سوالات کنی جوابات کن تانگوت بے فارس غتی درمیان انوک حجت الاسلام والمسلمین استاد محترم غلام حسین قاری فیقبو سکیوتیو تانگ. اولا نس آغای فیقبلا سلام عرض بیت. سلام علیکم ورحمۃ اللہ. آغا صاحب علیکم السلام ورحمۃ اللہ. دیلا جکبی کا یرنگ لا تشکر عرض بیت جو کہ یارس یاری اوقات کنانونا وقت فین سے دی جلسہ پہ یارنگ حاضر سوں. دیرنگ جلسہ بھی پہلا غتی پہلے سوال پودیو آغای محترم کی گا شخص کو روزہ جخصیوتاں کھوئی گوئی یا کھوئی دی برنگی بلغم پو کھینگ ہوتا جو دی بلغم پو کھینگ نا کھوس شمیتت دے حکم پوچھیوت غتی ناظرین کو اللہ بیان مول بزت. بسم اللہ الرحمن الرحیم. ناسا ناظرین محترم خدمت لا سلام عرض بیت. لیکن یریف یا کوئی سوالی جواب پودیو ان در بلغم یا کورنگ چی انسانی برنگیاں نگنا یا گویاں نگنا دی بلغم پو یک مرتبہ انسانی کھے فضا پی ملے بایو یعنی کھے نگ ملے بایو دیسا ناشمید نا چاہ مشکل میت. لیکن یک مرتبہ کھو غتی کھاو خوریاں نلے بیت فضا یہ دہن زرد دے کھاو خوری فضا پیاں نگلے بنا رگنا دے واسیاں آیت اللہ سیستانی نظر نہ مطابق احتیاط مستحب ان محمید پیوت پو لیکن محمید نسا روزہ چاہ مشکل چھچس مید. بخشش آقا صاحب اے سوال پودیو تانگ کی گا خواتین چیک یا گا بسرین چیک کو حاملہ ہوتاں جو کھوئی روزے حکم پوچھیوت غتی ناظرین کو اللہ بیان ملفظت. یا بخشش گا بسرین چیک حاملہ کا تویوت نرگنا آیا کوئی فرض و روزی حکم پوچھین موسیرس شانہ دیولا صورت نیس چھدیا یک مرتبہ دی حاملہ بسرین پو آخری یعنی کوئی حمل آخری الزاوین مثلا 8واں یا 9واں مہینہ اور گیات الزا یا رگوی الزا کا تو ان نرگنا اس کے نمور چھنچک مثلا گیات یا رگوی الزا ان میں صورت یعنی کو روزہ یا کھرار نوچا دکتک یا پھولر نوچا دکتک تو یا پھر پھولر نوچا دکتک دے صورت یعنی کو روزہ واجب من روزہ واجب من اور یہ اپنا قضا بارگوشن لیکن ہر روزی مقابل یعنی 750 گرام مت چربا روشسی اور چانا دی قسم چچک دیو ایک قسم پو تا اگر دی یعنی حاملہ بسرین پوئی اگر آخری مہینہ میں دکتو بلکہ پہلا مہینہ دوسرا مہینہ تا 7واں مہینہ ساپا 7واں مہینہ اگر دینو کھوئی حامل کا تو سونسے یود پی صورت یانوک کھوئی فرس روزہ اگر نوچا یودنا یا کھوئی فرس روزہ نوچا یود پی صورت یانوک باس ہم کھوئی کا روزہ دک پو ضروری من ریاب نا قضا دک پرگوشین لیکن دین مت مد زرے کا سلم لے. کسبہ شیخ اے سوال پودیو جو کی گا روزہ دار شخص کھو روزہ جختو سمیت دیکھنا کھوس موتگی آزان صبح آزان بسن اللہ کھوس روزی نیاتو بس دیلا جک پی کا کھو بے ہوش سوں دیکھنا دکھ سے کھو گیما ٹھیک سوں جویا دے بخش بین کھوئی روزے حکم بچیوت غتی ناظرین کو اللہ بیان ملبزت. یا بخشش کے دی مسئلی جواب پودیوین کہ اگر دی شخص سومی یعنی آزان بساند اللہ طلوع فجر بساند اللہ کو روزی نیت بس اور یہ اپنا بے ہوش سوں بے اختیار بے ہوش شچو کوئی اختیاریں میں بے ہوش سوں اما ینفل لیان کھو صحیح سوں شانہ دی صورت بیانو کسل مولد کھوز دی روزہ و جغ پر گوشس این جغ نرگنا روزہ صحیح تا روزہ چخص پی صورت یانو ریبنا دوبارہ قضا بار گوشس این. قصبہ شیخ جو اے سوال پودیو جو کی گا شخص روزہ یہ ماہ مبارک رمضان انوک کو بیمار سوں جو دیلا جک پی کا نیما کھوئی مریض کو ٹھیک سوں دیلا جک پی کا کھوئی آدھے روزے حکم پوچھیوت غتی ناظرین کو اللہ بیان ملبزت.
یا شرائط صحت روزہ دیو ان کی انسان مریض میدک پرگوس انسان اگر مریض ان نہ و روزہ کوئی مریضی لٹھنو چاہیے نہ روزہ دک پنین ممت لہٰذا میگ روزہ مدکس اما ينفل کوئی مریضیو صحیح سون دیا یا صورت نیست شد یک مرتبہ ظہر بسان دن لکھو صحیح سون آزان ظہر بسان دن لا وکھوس روزہ باطل بے چیشیگا ملا مشوم ایوت دوبارہ نیت بچسین و روزہ دک پر گوشسین و صحیح لیکن اگر ظہر یپ نہ کا تو ٹھیک کا تو چھنا رگنا دے واقسیانوک دے جاگی روزہ دک پو ضروری مین کسبہ شیخ آخری سوال پدیو جو کہ گا روزہ دار شخصی حلق سقپا کوئی ٹوٹو سقپا غبار غریز لبت جو سکنتے سسب کن لبت دے وقت بیانوک دے روزہ دار پی روزے حکم بوچی چاچین گتی ناظرین کلا بیان ملبزت بخشی زیری آخری سوالی جواب کو دیو ان کے اگر نام سنگ روزہ داری حلقی کا ٹوٹی کا سکنتے ٹھکپو سسب کا طلب نہ رگنا اور روزہ پو کوئی باطل ان لہذا انسان سے احتیاط بارگوس کہ رانسوسی حلقی کا یا دیو سکنتے سسب کن ملہب چکپا رگوشس ای بخشش آغای محترم یان سرپنچ گیاران لا ngachis ngi thilna yarana tashakkur arz bet chara nazirin kun dirisi jalsa pi sawalat kun disos qadiyot pin انشاءاللہ یوم میت پی جلسات کنانوک yang مسائل شریعہ بارانوک سوالات کھئی کھرے انتی دونوک حاضر چت انشاءاللہ انتانا التماس و گزارش ان کی انتی چی سوالات کن یود دسنارن کا تو دی کومنٹ باکس انو انتیس درج بچا و خدای کنانتیس دعا و دعا گو بیت دعا بیت کی خدای بار اللہ دیتوس نگچا برجستہ ان میں پی علماء کنی کنا سوال بسے دی سوال بنیانے دی کا عمل پی توفیق و نصیب شد بہت والسلام علیکم ورحمۃ اللہ.